اهلا بكم من جديد مشاهدينا الكرام. نستمع ماذا قال كارتيرون المدير الفني لنادي الزمالك مع زميلي العزيز محمد طه، ونعود مره اخرى. شكرا ليك زميلي تامر صقر. بعد نهايه المباراه وفوز الزمالك معنا الكوتش باتريس كارتيرون المدير الفني لنادي الزمالك والكابتن احمد شعبان. كابتن احمد طبعا عايز ابارك له على هذا الفوز، اكيد 3 نقاط مهمه جدا بعد طبعا التعادلين الاخرين. اعتقد ليله سعيده بالنسبه للجهاز الفني، اداء ونتيجه، رايه طبعا في كل هذا. Oui, on manquait un peu de réussite. Dernièrement, on a fait de bonnes prestations, mais on a manqué de réussite. Et là, je suis content en tout cas de l'état d'esprit qu'on a eu en première mi-temps parce que c'était un match très difficile. C'est pas pour rien que Smoa n'a perdu qu'un match cette saison. C'est une très bonne équipe. Mais en tout cas, on a fait un très bon match dans des conditions difficiles. Il faisait chaud. Mais on a su se créer beaucoup d'occasions aujourd'hui. On a malheureusement manqué beaucoup d'occasions. Mais c'est 3 points qui font du bien. طبعا احنا يعني كنا بنأدي اداء كويس الفتره اللي فاتت، بس النتائج ما كانتش معانا، لسه متعادلين ماتشين. النهارده مبسوط بالفوز، سعيد بالفوز ان احنا خصوصا بنلاعب فرقه كويسه. هم يعني فريق خسر ماتش واحد بس في الدوري، ده مش من فراغ، فريق بجد جامد، فريق سموحه. كمان احنا كان في ضغط مباريات وكنا بنعرف نكسب في، يعني النهارده كسبنا في ظروف صعبه، الجو كمان كان حر قوي، فهو مبسوط من اداء اللعيبه النهارده. بدأ بشيكابالا بدل اوباما. عايز اعرف يعني رايه في هذا التغيير وكان الغرض منه ايه، وطبعا رايه بعد ما اوباما نزل وفرصه مروان كمان. Oh ben on joue beaucoup de matchs. Donc mon objectif c'est premièrement de sentir quand un joueur est un peu moins bien, d'anticiper, de le faire souffler un match ou 2 matchs et de faire une rotation au niveau de l'équipe pour n'avoir aucune blessure. À l'heure où je parle, nous n'avons pas de blessés dans l'effectif, donc je suis très content. On n'a aucun joueur de suspendu pour le match face à Al Ahly, ça c'est également une très bonne chose. Et ensuite, Chikabala avait fait une grande rentrée lors du dernier match contre Pyramide et Youssef était un peu moins bien dernièrement, donc j'ai décidé de le faire souffler. هو يعني احنا بنلعب ماتشات كتيره كل 3 ايام وكل 4 ايام، فهو قبل ما يعني زي النهارده كده خلصنا الماتش، لعيبه محدش متعور، محدش متصاب، فهو لعيب بيقل عن مستواه شويه او لعيب بدنيا بيبدا يتعب شويه، لازم بيريحوا شويه ماتشين 3 ويرجع تاني. خصوصا كمان شيكابالا الفتره اللي فاتت كل ما بينزل بيبقى مؤثر. ماتش بيراميدز الشوط الثاني هو شيكابالا اللي عمل معانا الفرق، نزل عمل جون، فكان يستاهل ان كان يعني لازم يبدا ماتش زي كده. ويوسف كان مستواه ابتدى ينزل شويه، فكان محتاج يريحه شويه عشان يرجع تاني اقوى من الاول. ان كان في الصداره، لكن جماهير الزمالك اكيد ستكون فرحه اكثر إذا فازت على الغريم التقليدي في مباراة القمة القادمة. شايفها ازاي وتحضيره ليها ازاي؟ J'étais déjà très malheureux pour nos supporters lors du dernier match parce que je pense qu'on méritait vraiment pas de perdre. On a fait 2 erreurs incroyables et malheureusement donné le match à Al Ahly. On a raté un penalty, comme vous le savez, raté beaucoup d'occasions. Donc j'ai envie de dire que c'était une défaite qui n'était pas méritée. Maintenant, c'est à nous d'arriver à provoquer la chance, arriver à aller chercher plus de réussite. Al Ahly est revenu, a fait un très bon résultat aujourd'hui, comme nous. Donc la bataille va être féroce, mais magnifique. J'espère qu'on ne parlera pas, qu'on n'aura pas besoin de parler d'arbitrage avant ce match-là. Je veux dire, le plus important, c'est qu'il y a un grand match de football au Caire dans quelques jours et que le meilleur gagne. Et bien sûr, si c'est le Zamalek, je serai très content. طبعا يعني حزين جدا ان احنا خسرنا الماتش اللي فات ضدهم، وحزين للجمهور ان هو يعني يشوف الفرقه بتخسر كده. احنا كنا احسن منهم، خلقنا فرص كتيره قوي، وبس الشوط الاول احنا ما كناش يعني في مستوانا المعهود، واديناهم احنا الفرصتين اللي جابوا منها جون. طبعا الماتش جاي احنا مبسوط ان احنا ما عندناش اي لعيب موقوف ولا اي لعيب مصاب، فالفرقه كملت العدد ضد الاهلي. هو عايز بس يعني ان شاء الله ما يبقاش في اي مشاكل او اي غلطات تحكيميه في الماتش، يبقى ماتش كوره والاحسن يكسب، والماتش هيبقى قوي. طبعا هم كسبوا النهارده زي ما احنا كسبنا، فالمنافسه هتبقى قويه والماتش هيبقى قوي، والاحسن يكسب ويبقى فرحان طبعا لو الزمالك كسب.